أمنات بالميديانا سبسكرايب شير كومنت قبرو نلاوكم يحواتي لثت حدا معلتيم عباس رابيون ناب اسكندريا نخده حدا دخات راي نفسوم عب مأخذ عداقا رأيهم دويدو مس نفسوم الزدخام عراقو خلو كمي جيري عانا مناقوس كرلخو كدان كخدان نابلم تزاربم بؤون بؤدمام نتدخا خدانو سيو خدانوم بدحريو مصحف قدس اب ايد حيزوم طراي نفسو كخيد جمرم امبار ابز اوانزي حدا عبي سبعي مسجل سبات كحلف كلهم نا عباس رابيون طراي نفسو كخيد سلازرايوم او عباس رابيون كدان كادا من وسيدوم من استراحة اترفكام انا بلا حتتهم اتي قدس ابو دمام نابتي اب ايدو زرلو مصحف قدس ملكتنا جبره از ايو طرحي زترفني بالهم بدحريو اتسبعي عريقه زخدنكمني زبل حق املاح بمذكر نعباس رابيان كدنوم كاوم حلف مسبلون حالن زنور عدا مخفل زخون گنزب زيبلو نفردي زقرب سب اقاطموم نتا مصحف قدس شيط دمام عدو اخفللوم حجون قصيلو ناخدخلو حال لماني اقاطموم نتا تخدين وازنور لبسي اوصي دمهابوم طراي نفسو خا نابيتو تملسم اتي تمهاراي گن طراي نفسو خمص مسرايو كمزي ولوم او ممهر ابيد الله اتلبيسكاي زخد قالبسي نسو دمام صباح فدلينس لزغونه نقدميت سيدو يبلوم እንደገና እቲ ንዓና ዘጸናንዓና ዝነበረ መጽሐፍ ቅዱስከ አበይድ አሎም እንበሎም ንሱ ድማ ወደየም ንሱ ሁሉ ጊዜ ዘለካ ሸይጥካ ንድኻታት ሃብ ስለ ዝበለኒ ንዕኡውን ሸይጠ ንድኻታት ይወዮም ኢል መለሰሉም በሐቂ ንሕናኸ ክርስቲያን ብምዃንና ወይ ኣብ ቤተ ክርስቲያን ንእሽተይ ናይ ስልጣን ቦታ ብምርካብና ብስጋ ደኺናዶ ወይስ ሃብቲምና ሕጂ ክምለስ ዘሎ ሕቶ እዩ እንደገና ናብ ቤተ ክርስቲያን በመንፈስ ክንህብት እንዲና ንመጽእ ወይስ ክንደኪም ነገር ግን መጽሐፍ ቅዱስ መዓልታዊ ሃብ እናበለ ብስጋ ዘድኪካ በመንፈስ ግን መጠን ዘይብሉ ሃብቲ ዘውርሰካ ብምዃኑ ካብዚ ክንሪኦ ዝጸናሕና ታሪኽ ምርዳእ ይከኣል ቅዱሳን ሐዋርያት ውን ምስ ክርስቶስ ንኽነብሩ ንኹሉ ይስእኑ ኣብ ዓለም ንዘሎ ኩሉ ነገር ውን ከም ክሳራን ጓሓፍን ይርእይዎ እኳ እንተነበሩ ማለት ኣብ ፊልጵስዩስ 3:8 ከም ዝተገለጸ ሎሚ ግን ዝበዝሕ ሰብ ነቲ ኣብ ዓለም ዘሎ ግዚያዊ ረብሓ ንኽረክብ ኢሉ እዩ ንመንፈሳዊ ህይወቱ ዝገድፎም ገሊኡ ድማ ኣይዝሕለይ ውዒ ኮይኑ ተሪፉ ዘሎ ንሕና ግን ኣብ መዓልታዊ ህይወትና ንዋታውን ምክርን ምዕዳንን እናለገስና ብመንፈስ ሃብቲምና ነቲ ኣምላኽ ዘዳለወልና ሰማያዊ ልብስና ክንለብስ ይግባአና እሞ ነዚ ንምግባር ጸሎት ቅዱሳን ኣይፈለየና አሜን أمنات بالميديانا سبسكرايب شير كومنت قبرو نلاوكم يحواتي